خوبصورت شاعر جناب رمضان عاطف صاحب آ کے اپݨی محبت دی حاضری پیش کریسن۔ او وت مشاعرے کوں ٹور پیندے ہیں ٹک ٹکا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے انتہائی واجب الاحترام قدردان دوستو، بھائیو، بزرگو، سٹیج تے سارے شعراء حضرات، السلام علیکم۔ ووٹاں ویلے وستی ویندیں، ووٹاں ویلے وستی ویندیں، بعد اچ کر توں مستی ویندیں۔ ووٹاں ویلے وستی ویندیں، بعد اچ کر توں مستی ویندیں۔ ساݙے ݙکھ تے آندا نیویں، چور چھڑاوݨ دستی ویندیں۔ ساݙے ݙکھ تے آندا نیویں، چور چھڑاوݨ دستی ویندیں۔ کاوڑ وی ہے انی کئی نئیں، کاوڑ وی ہے انی کئی نئیں، کیندے اڳوں رنی کئی نئیں۔ پتر کاٹݨ لٹھا پیندے، ماء دے سر تے چنی کئی نئیں۔ غزل دے شعر نے سئیں۔ کر سوچ سجاڳ سفر کرݨے، کاظم سئیں، کر سوچ سجاڳ سفر کرݨے، رکھ فہم ادراک سفر کرݨے۔ تخلیق توں گھن کے محشر تئیں تیݙے جسم دی خاک سفر کرݨے۔ تخلیق توں گھن کے محشر تئیں تیݙے جسم دی خاک سفر کرݨے۔ غم کھل کے بھوڳ حیاتی دے، غم کھل کے بھوڳ حیاتی دے، توں رو نہ ٻاک سفر کرݨے۔ بے حس انسان دی حالت تے کر سینہ چاک سفر کرݨے۔ بے حس انسان دی حالت تے کر سینہ چاک سفر کرݨے۔ چا مونجھ دی میت مونڈھے تے، چا مونجھ دی میت مونڈھے تے، چا مونجھ دی میت مونڈھے تے، تیݙی اکھ نمناک سفر کرݨے۔ رکھ ڈھیر توکل اللہ تے، رکھ ڈھیر توکل اللہ تے، بھاویں خطرے ناک سفر کرݨے۔ ہر کہیں دے نال میݙا عاطف، کر دل کوں پاک سفر کرݨے۔ ہک ایسے نظم ہے، بس سٹیج چھوڑ ݙیسوں، استاد شعراء ٻیٹھن تے۔ اڄاں آدھیں میݙی شئی ہووے، اڄاں آدھیں میݙی شئی ہووے، جو حالت اڄ مجبور دی ہے یا بھٹھے دے مزدور دی ہے۔ جو حالت اڄ مجبور دی ہے یا بھٹھے دے مزدور دی ہے، کمزوری سب دستور دی ہے یا وت تیݙے منشور دی ہے۔ کمزوری سب دستور دی ہے یا وت تیݙے منشور دی ہے۔ اڄاں آدھیں میݙی شئی ہووے، اڄاں آدھیں میݙی شئی ہووے۔ ہر پاسوں چور بازاری ہے، ہر پاسوں چور بازاری ہے، تیݙا تاجر خوب مداری ہے۔ ہر پاسوں چور بازاری ہے، تیݙا تاجر خوب مداری ہے، بے چنت ملاوٹ جاری ہے، گزران غریب تے بھاری ہے۔ اڄاں آدھیں میݙی شئی ہووے، اڄاں آدھیں میݙی شئی ہووے۔ تائیں تݨی ایجھی تاݨی ہے، نہ بجلی ہے نہ پاݨی ہے۔ تائیں تݨی ایجھی تاݨی ہے، نہ بجلی ہے نہ پاݨی ہے، آ لڳی بکھدی گھاݨی ہے، لئی ݙاڈھیں آپو واݨی ہے۔ اڄاں آدھیں میݙی شئی ہووے، اڄاں آدھیں میݙی شئی ہووے۔ کوئی ٹھیک ادارہ چلدا پئے، کوئی ٹھیک ادارہ چلدا پئے، جو سسٹم سارا چلدا پئے۔ کوئی ٹھیک ادارہ چلدا پئے، جو سسٹم سارا چلدا پئے، تیݙا نال اشارہ چلدا پئے، ہر روپ خسارہ چلدا پئے۔ اڄاں آدھیں میݙی شئی ہووے، اڄاں آدھیں میݙی شئی ہووے۔ ساݙے ٻچے بستہ بھل ڳئے ہن، او قلم تے دستہ بھل ڳئے ہن۔ ساݙے ٻچے بستہ بھل ڳئے ہن، او قلم تے دستہ بھل ڳئے ہن۔ اسکول دا رستہ بھل ڳئے ہن، سب مہنگا سستا بھل ڳئے ہن۔ اڄاں آدھیں میݙی شئی ہووے، اڄاں آدھیں میݙی شئی ہووے۔ کیا ملک دا قرض لہایا ہی، ہتھوں ݙوڑا قرضہ چایا ہی۔ کیا ملک دا قرض لہایا ہی، کیا ملک دا قرض لہایا ہی، ہتھوں ݙوڑا قرضہ چایا ہی، ڈھڳ ٹیکس غریب تے لایا ہی۔ ڈھڳ ٹیکس غریب تے لایا ہی، ہر کہیں کوں ڈھیر ستایا ہی۔ ہر کہیں کوں ڈھیر ستایا ہی، اڄاں آدھیں میݙی شئی ہووے، اڄاں آدھیں میݙی شئی ہووے۔ توں سکھ تے سوگ دا عادی ہیں، توں سکھ تے سوگ دا عادی ہیں، ٻیٹھا کیتی جو بربادی ہیں۔ توں سکھ تے سوگ دا عادی ہیں، ٻیٹھا کیتی جو بربادی ہیں، ہر ظالم دا امدادی ہیں، ہر ظالم دا امدادی ہیں۔ ٻہہ لڑدا ہر استادی ہیں، اڄاں آدھیں میݙی شئی ہووے، اڄاں آدھیں میݙی شئی ہووے۔ مہنگائی ہے عریانی ہے، مہنگائی ہے عریانی ہے، آزاد اتھ چور تے زانی ہے۔ تھئی ملک دی جو ویرانی ہے، تیں کیا کیتی نگرانی ہے۔ تھئی ملک دی جو ویرانی ہے، تیں کیا کیتی نگرانی ہے۔ اڄاں آدھیں میݙی شئی ہووے، اڄاں آدھیں میݙی شئی ہووے۔ نہ سستا گھیو تے کھنڈ ہووے، پٹرول کٹیندا کنڈ ہووے۔ اے حصے یار، تہاݙیاں ڳالھیں کھڑا کریندا میں۔ نہ سستا گھیو تے کھنڈ ہووے، پٹرول کٹیندا کنڈ ہووے، ہر پاسوں لوٹے ونڈ ہووے۔ ہر پاسوں لوٹے ونڈ ہووے، بھاویں ملک اچ شور تے ڈنڈ ہووے۔ اڄاں آدھیں میݙی شئی ہووے، اڄاں آدھیں میݙی شئی ہووے۔ آخری فقرہ پڑھ کے تہاݙی جان چھڑیندا پیاں۔ تیݙی عاطف سینہ زوری ہے، تیݙی عاطف سینہ زوری ہے، جیڑھا ڈاکو ہے او موری ہے۔ تیݙی عاطف سینہ زوری ہے، جیڑھا ڈاکو ہے او موری ہے۔ بھاویں جتنی رشوت خوری ہے، تیں کیندی پکڑی چوری ہے۔ اڄاں آدھیں میݙی شئی ہووے، اڄاں آدھیں میݙی شئی ہووے۔ ہک دوست دے ہک بند دی فرمائش ہے، محسوس نہ کرائے، ہک منٹ گھندا پیاں، میکوں یاد آ ڳیا۔ اوندے منہ دی کھل دا کیا پچھدیں؟ اوندے منہ دی کھل دا کیا پچھدیں؟ اوندے منہ دی کھل دا کیا پچھدیں؟ اوندا خلق توں ہاسا خالی ہا۔ اوندا پیار انداز ݙکھالا ہا۔ اوندا یار دلاسا خالی ہا۔ اوکوں لوڑ ہئی عاطف دولت دی، ساݙے ہتھیں کاسا خالی ہا۔ اوندے ملݨ دے بعد سنبھالا ہے، ساݙا کھٻا پاسا خالی ہا۔ کوئی جوڳی ٹوݨا ݙس میکوں، میݙا یار تھی ونڄے سدھا۔ ساری زندگی سکدیں گزری ہے، کݙاہیں سکھ دا ساہ نئیں گھدا۔ میں جتنا عاطف خلق ݙتے، اوندا غلط نکتھے ندا۔ میݙا یار غیراں دو ایں ویندے، جیویں ریڑھ دو ویندے چدھا۔ اللہ حافظ۔